بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی یک روچے تر ءُ تاب ءَ پنجگور ءَ سر بوتگ۔ آئی ءَ پنجگور ءِ تاریخی مقبرہ شاہو قلندر ءُ زالبولانی اسکل ڈیولپمنٹ سینٹر خدا آبادان ءِ افتتاح کتگ۔ سروزیر ءَ پنجگور ءِ واستہ دو گرین بس ءُ یک پنک بس دیگ ءِ جار جتگ۔ موبائل فون انٹرنیٹ سروس مستونگ انگت ءَ بند اَنت ءُ کارمرز کنوک نودربر ہرچ وقت ءَ بہ مردمانی واستہ مشکلات ءِ سبب جوڑ بیتگ اَنت۔ کوئٹہ ءَ گیس ءِ تنگی یکشل ءَ برجاہ اِنت، دراجیں بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ شہر ءِ گیشتریں دمگاں لوڈ شیڈنگ ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں فرانس ءِ صدر ایمانوئل میکرون ءَ ٹیلی فونک گپ ءُ تران کتگ۔ فرانس ءِ صدر ءَ مزن وزیر ءَ امریکہ ایران جنگ بندی گپ تران ءِ واستہ ثالثی کنگ ءِ کوشش ءِ سرا مراد بات داتگ۔ فرانس ءِ صدر ایمانوئل میکرون ءَ اسلام آباد ءَ امن ءِ گپ ءِ کامیابی ءِ واستہ نیکیں واہش درشان کتگ۔ کراچی ءِ دمگ منگو پیر کے ایم سی ہسپتال ءِ زیر علاج جزام ءِ نادراہ جنجالانی آماچ اَنت۔ ہسپتال نہ ایوک ءَ آپ، لین ءُ گیس ءِ فراہمی ءَ اثرمند اِنت، بلکہ نادراہاں وردنی چیز ءُ درمان ہم رسگ ءَ نہ اَنت۔ سندھ ءِ ضلع خیرپور ءَ منکی پوکس ءِ نادراہی ءِ سبب ءَ چکانی بیرانی ءِ نوٹس مزن وزیر شہباز شریف ءَ زرتگ۔ چوشکہ نوٹس زیرگ ءَ پد مزنیں سطح ءِ پٹ ءُ پولی کمیٹی ڈاکٹر خیرپور ءَ سر بوتگ اَنت۔ کمیٹی باسکاں سٹی ہسپتال خیرپور ءِ آئسولیشن وارڈ ءِ تر ءُ تاب کتگ۔ آہاں زیر علاج چکانی جان سلامتی ءِ چار ءُ ٹپاس کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار گوستگیں شپ ءَ سعودی عرب ءِ دری کارانی وزیر شہزادہ فیصل بن فرحان ءَ گوں فون ءِ سرا گپ تران کتگ۔ دمگ ءِ نوکیں جاور ہالانی سرا گپ تران ہم کتگ۔ پاکستان ایشیائی دیمروی بینک ءِ نیمگ ءَ 1 ارب ڈالر وام رسی۔ آئی ءِ مول ءُ مراد چاگردی چیلنج، قدرتی آفات ءِ گوں گر ءُ دار ءِ واستہ گنجائش ءَ گہتر کنگ اِنت۔ دستاویز ءِ رد ءَ وام چیردستی موسمیاتی آفت ءِ گر ءُ دار ءِ واستہ 280 ارب کلدار نزیک ءَ ہرچ کنگ بیت۔